¿Cómo suena el árabe para alguien que no habla árabe? Ahora escucharás un audio donde no existen palabras reales, solo palabras inventadas para que puedas escuchar la fonética del árabe. متلافح سنكروم فين دارس تقوي الحراب تير نقدر لفينو تارك فليمس حنبول انتروس راف يوقو جم طارف نوبريك فرون قطينس رومان دين فار نوبريس كمفال نور فين دير تامكو في الامن تيري لفستو نقرين سلما في جما بوركو ترافيد لمسنا وربري راتب في كمستين بلنا وفيما رفلنا مسارة لونديس ربي كرافيمات لكرتان في بير وزغارا ولتين في كرسي لجوابرين مسلو رفنا وجمارتي فلانس مرقوي بالنورفية كمالسير ترى نبي لدي فراوكس تاملي ركو ورنفي رجمالاتكوس ولفرن كرمفية ربي لامة رس ونكون تام في لجوانفية سنوا في لي ربي كرسانة فرلمجد رنولة مي رفرس لي نقنة رافلامكم بريس. Recuerda que lo que acabas de escuchar son solo palabras inventadas. No hay palabras ni oraciones reales que tengan sentido. El audio fue escrito exclusivamente para que la gente entienda la fonética pero no la gramática del idioma.